نو شیخ سردار ولی رحمه الله بجان سڑے چی دنیا نزی پاگا بسی بسوک نہیں چاڑی او پاگا بسی بسوک نہیں خفا ہو منگ باغ سوائیو چی بس باندے اللہ رازی کی او دا وایو اللہ اکبر پا دی آیت سر زرط تکور و سکون ملاوی گی یادی کئی او بار باری وائی قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون اللہ اے پیغمبر اوے دے خلقو تا اوے دے کافرانو تا دے منافقانو تا چی منگ تا نر رسی مگر آگا سے جسا اللہ زمگ دے پارا لکھے گی قل لن يصيبنا إلا ما كتب الله لنا دا اللہ لکھے دا مرگ دا شیخ رحمه اللہ پا دی طریقے سرا دا سخت دا امتحان دا مصیبت دا عرص اللہ لکھے او زمگ ایمان دے پا تقدیر باندی او منگ رازی ہو پا تقدیر باندی اللہ دی زمگ نرازیش منگ پی بالکل رازی ہر چی دا غم دا بیلتون دے دا خو عام خبر ہوتا بھی او بیا دا عالم بیلتون دا بیا دا عام خبر نبیا لگا اوچتا دا نو دا خبگان زمان جلونو کی دا چی شیخ رحمه اللہ رانا جدا شو نور الحمدللہ دا آغا بینون ووری دا آغا خبری دا اولن آغا بخپل دا ویلی پنیکانو خلکو مانی سخت رازی و دا رازی و دا غب رازی و دیسی دا آغا بخپل بینون کی ویلی دیتا تیارو چی دی سخت ہر ٹیم رات لیش بلکہ دا قافلہ نا دا علماء دا حق پرست علماء پا دی قافلہ کی جی سو کم دا کا طول دیتا تیار دی طول دیتا تیار دی چی اس پتہ نلگی ہر سکی دیش او بیا پا دیسی ملکونو کی لکہ افغانستان پاکستان او دا دا خوشا دا ملکونو حالتا خو امن و امان نشتی حالتا ایس امن و امان نشتی حالتا یو سڑے غریب بسیو دا گو کی خوبت دا کہ اللہ بانی توکل کڑے او خبل ظاہری اسبابی دا کڑے نورا تا پتہ کی دیشی ہر ٹیم کی پماسک گزارو کی او دا دی مبارک زینز دا افغانستان چی کم مشران دی نو اگوی تم داویم چی کوششو کئی دا دغا ظالمانو دا لٹولو اگوی لسزاور کی دستاسو زیمواری دا دا پتا سبانی دا دی مسلمانانو حق دے دا پتا سبانی دا شیخ رحمه اللہ حق دے چی دا مجرمان را پیدا کئی دا کلکو بمخ کے ولا سزا ورکی چی دا نباد بے سک دی ظلم ورکی بیل دیس علماء سر اللہ سبحانہ وتعالی دی زمان دا طول حق پرست علماء حفاظتو کی چی پہر ذکی تھی کاغا عرب دی و کاغا عاجم تھی اور اللہ سبحانہ وتعالی دی شیخ سردار ولی رحمه اللہ باندی خپل خاص رحمو کی اور اللہ سبحانہ وتعالی دا قبر دا جنت باغچه وگرزی او اللہ سبحانہ وتعالی دی داغا بچو تا داغا کور والا تا داغا شاگردانو تا داغا خپلوانو تا داغا انڈیوالانو یارانو دوستانو تا دی اللہ صبر جمیل ورکی او اللہ سبحانہ وتعالی داغا شہید وگرزی اللہ داغا دا مرگ دا دی اللہ پا شہادت قبول کی او داغا نا جی سکو تاہیانی او کمی شوی دی اللہ دی تاگی عفو کی او دا کم علم چی آگا خور کردی قرآن و حدیث خلقو تبین کردی اللہ دا داغا دا پر صدقہ جاریہ وگرزی او اللہ سبحانہ وتعالی دا خیرت خیستا اوچت نعمتون آگا لورکی او اللہ سبحانہ وتعالی دی داغا کمزی چی خالی پاتی شوی دی داغا زی علماء لدی اللہ طاقت ورکی چی داغا دا زی راونی سی او داغا کارو کی کم کار چی باغا کو دا قرآن و حدیث خدمت او اللہ سبحانہ وتعالی اسر زمانگ ملاقات پا جنت الفردوس کیو کی او سمر علماء چلی دی امت امردی اللہ دی پا طول بانی اقبل خاص رحمو کی کم چی جوندی دی اللہ دی اگوی حفاظتو کی او اللہ دی اگوی دا حق دویلو توفیق ورکی هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.